السلام علیکم پیارے بچو بچس تون ٹیچر جہانگیر صدیق پی ایس بٹھ مالا شاہ نگری زون ماور ڈسٹرک کپوارہ بچو تو شو پران اول جماعتس ہاں اولس شو تو پران تو وکینس یوس اس پران چ اس کتاب یوس تو مز پران سش کشمیری کتاب پران اس تو اس ویت مت یوت تایت ہاں شاباش بچو تو یہ پرے اس اوتر گور گر گر گلاب شاباش بچو آز اس پن سہ پن لامس پہ اس حروف اس اچھر اس لام تو ات پہ پن لامس پہ کیا پران کیا لکھان ہاں لام سیا کیا ہکو کم کم چیز نا ہکو لکھت کیا کیا ہکو پھرت ات ہت دون ثون چیزن ہند ناؤ زور شکل ہت تم ہند ناؤ لکھت تم ہند ناؤ لام ست لکھت وچ سا گڈنت لکھت اگر تھی وچو بچو لام سے کیا بنت گڈنت اگر وچو اس گڈنت بنت لام بی لب کیا بن لب شاباش وچ سا بچو یت بن لب ہاں یتھ اکس سیر لگت ہاں سیر لگت یپ بچو دپا یت سیر لگت یہ گئی لب کیا گئی لب اگر اس وچو مکان بنا تک لب کھالان کیا کھالان دیوار وال لب کھالان تو یا کھانا دیوار بنا تک کھالان لب ہاں تھی ونان لام سے لب لام سے لب یعنی جس دیوار ونان دیوار کھالان شاباش بچو تم پہ لام سے لونگ وچ سا لونگ یت یعنی لونگ ونان کن کلس لونگ یہ لونگ کلو لونگ یور یہ پن یور یپ پن یعنی یت شاخ اخ ہر اخس ونان لونگ کلو اخ لونگ اخ شاباش تم پہ بچو لام سے لسل لام سے لسل دپا شاباش بچو یا لام سے لسل لسل گو یم سی پھش ترا یم سی صفائی کر ڈیت پہ ڈیت ترا صفائی کر ڈیت ترا وچ یہ بن لسل تو یہ رٹان اتس کت تو یم سی یپ کر سی پہ صفائی گو لام سے لسل لام سے لسل شاباش بچو ام پہ لام سے لڑکی لام سے لڑکی شاباش بچو لڑکی ونان کور کیا ونان بچو لڑکی ونان کور یعنی کور اس لکٹ کور کور لکٹ بور امس ونان لام سے لڑکی ہاں اردوس مز تو پڑھان تو لام سے لڑکی ہاں تو یت کشر پہ ونان لڑکی ہاں لام سے لڑکی ہاں تو یت کور ونان ات کور کور ونان لڑکی ہاں تو گو لڑکی ونان انگلش پہ ونان گرل ہاں شاباش یہ تھو تہ یاد وہ لام سے لونگ لب لام سے لونگ لام سے لسل لام سے لڑکی لام سے لب لام سے لونگ لام سے لسل لام سے لڑکی شاباش یہ تہ تہس پیج نمبر اس 36 یت پہ شاباش بچو تو اس پتم سبق پڑا سہ کر تھوڑا رواز اس پڑا گافس پہ گاف ہاں گاف سے پڑا اس گر گو یہ گر ونان ہارس ونان گر اس گر رچھان گاف سے گر اس لاگان نر لاگان بن سہ گر اس کت لاگان نر لاگان گاف سے گر گر تو اتھے کن گاف سے گر گاف سے گر گر سے ونان مکانس یت روزان زندگی بسر کران یت بہوان وتھان بہوان کھیوان چیوان شاباش گاف سے گلاب گلاب ونان بچو گلابس پوشس یت روز ونان گلاب پوشس شاباش بچو تو اس آز پور آز پور لب لونگ لسل لڑکی تو شاباش بچو تو پگہ نیس دہ کلاس تم دہ پرو ام ڈے پہ برہ کن تھی تہس پیج نمبر 36 پہ تو شاباش بچو تیل بہمو آز السلام علیکم.